اركض عليه وحك بسببه وانسى كل شي جرى وبيك وصار، والعاقل يغض عرضه طرف ولك العين الوطن وعيون الاطفال. قلبي ويا قلبك خلى اليوم يصفى يصفى. بكل قلب عراقي اجمع كلمة شكر سوري الاسد، الكلمة تأثر في الكلمة زرع بقلبها الوطن، وما نسينا بيوم انت اللي حفظتينا من امانك وسلامك، انت اللي عوضتينا للهجرة والدرج عرفوا قيمة السلام، فضلك علينا ما اقدر اوصفه حتى بالكلام. ابو العظم دافي من جمالك العراقي، هدية من عروبة سوريا الاسد. باهي بنفسك لانك حضرتي بواجهتي الصعاب، فتحت بابك من بعد ما سدت كل الابواب، كرهوك اليهود لانك فعلت قيم العروبة، من بعد ما حضرت ثلاثة وحتى انعدم وجودها. ما سالتوني مثل ما سالوني حدود الاردنية، قالوا لي انت سني ولا شيعي، قلت لهم لا انا جاي من ام عراقية. وجه لاته عروس الشمس صامدة، وجه العملاء ايد بايد متكاتفة. لا تحزني يا صاري على اللي صار، بلاد الرافد انا معاك ضد كل غدار، قبضة من حديد ضد كل عربان الخليج، ضد كل عربان الخليج. لا يهمك نباح كلاب بالجامعة العبرية، هذا فقدان فقد جوهر الدول العربية. لا يهمك نباح القنوات الفضائية، تنصب قيم الإعلام صار قنوات تحريضية. حاولوا بيحاربوك بجميع المسائل الإرهابية، لكن هي فشلت لها مثل أشكالهم الغبية. حمد بن جاسم الخنزير ولا آل سعود، إذا رجعت صلهم وفصلهم تلقاهم يهود. سوت اصلاح وحتى عدلت الدستور، سوريا شافت بعد اكثر نور على نور، لكن كالعادة عظم الجسر اسطنبول يبحوا تحت رايه امريكانا المسؤول. باسم الحرية يحجون عند المراة مثل السيارة، يلا خرابه على التخلف اللي بكم، اضحك وانا قلبي جبر من الحرارة. اختم البارت بكلمه الله يشفيكم. وجه لاته عروس الشمس صامده، وجه العملاء ايد بايد متكاتفه. لا تحزني يا صاري على اللي صار، بلاد الرافد انا معاك ضد كل غدار، قبضه من حديد ضد كل عربان الخليج، ضد كل عربان الخليج. Tomorrow's production available in today's أقل ما يمكن تقديمه Upgrade your sounds today إلى and الشعب start making السوري hits. من الشعب العراقي. AKA منشار GIW. ايد بايد متكاتفه. لا تحزني يا صاري على اللي صار، بلاد الرافد انا معاك. 964-rap.com.